السلام عليكم. أغنية لوين مودينا يمينا للفنان عادل خضور. الأغنية على مقام البيات من درجة الري، علامات تحويل مي نصف بيمول سي بيمول. الأغنية عبارة عن مقدمة موسيقية قصيرة، مقطعين غنائيين، وفاصل موسيقى بين المقاطع الغنائية هو ذاته نغم الجملة الأولى من المقطع الغنائي الثاني. نبدأ بالمقدمة الموسيقية نغما. بلفظ النوتة مي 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 فا صول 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 فا فا مي ري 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 مي فا فا مي مي ري مي ري ري. بعدين عندنا المقطع الغنائي الأول نغما. غناء لوين مودينا يمينا لوين لوين، على شط الأجر مرسينا نشف دموع العين. كل يوم راكبنا شو بتريدي بعد اللي ضاع الغالي من ايدي، والله ما عم تغمض عقب عين، والله ما عم تغمض عقب عين. بلفظ النوطة فا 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 صول لا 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 صول صول فا فا مي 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 فا صول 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 فا فا مي مي ري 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 سي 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 ري دو سي لا صول فا صول لا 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 دو سي لا صول فا مي ري صول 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 فا فا مي مي ري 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 صول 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 فا فا مي مي ري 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 ري. بعدين عندنا الفاصل الموسيقي نغما. بلفظ النوطة سي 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 دو سي لا صول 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 سي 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 دو سي لا صول صول صول. بعدين عندنا المقطع الغنائي الثاني نغما. غناء شو بتنفعني تلويحات الايد بعد الشوق ما بيرحل بعيد، حاجي يمواني شقا وتنهيد، قولي وين تودي الغالي وين. بلفظ النوطة سي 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 دو سي لا صول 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 سي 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 دو سي لا صول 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 سي دو ري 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 دو دو سي لا لا سي لا لا سي دو دو سي ري دو سي لا صول صول صول. بعدين بنرجع على المقطع اللي شرحناه بالبداية، قولي يا مراكبنا شو بتريدي، وهيك بتكون انتهت الأغنية. والسلام عليكم ورحمة الله.